አርእስተ ዜና። ፕሬዚደንት ፌደሪ ሳህለወርቅ ዘውዴ ንፕሬዚደንት ኒጀር መሐመድ ባዝኦም በክልል ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ብምድሃ በመብርህ ይበን። ደቡብ ኮርያ ኣብ ክልል ትግራይ ህዝብ ሓገዝ ንዘድልዮም ወገናት ዝውዕል ሓገዝ 400,000 ዶላር ንፕሮግራም ምግቢ ዓለም ኣውፍያም። ሃገረ ሜክሲኮ ብኣፍንጫ ኣቢሉ ዝውሰድ ክታበት ኮቪድ-19 ኣብ ምድላው ከም ትርከበ ኣፍሊጣላም። ጥዕና በለይ ከመይ ትውዕሉ ክቡራት ተመልከትና፣ 12 ሰዓት ኮይኑሎ ዝርዝር ዜና ኢቲቪ ትግርኛ ሒዝና ቀሪብና ኣለና። ንክትከታተሉና ንዕድም። ባይቶ ወከልቲ ህዝቢ ሕወሓትን ሸኔን ብፈጠርቲ ራዕዲ ንክስዮሙ ዝቀረበሉ ሳን ሓሳብ ብምሉእ ድምፂ ኣፅዲቅዎሎም። ቤት ምክሪ ሚኒስትራት ሕወሓትን ሸኔን ብፈጠርቲ ራዕዲ ንክስዮሙ ኣብ ዝቀረበ ውሳነ ሓሳብ ባይቶ ወከልቲ ህዝቢ ሎሚ ኣብ ዘሳለጦ ስሩዕ ኣኼብኡ ብምዝታይ ብምሉእ ድምፂ ኣፅዲቅዎሎም። ፕሬዚደንት ፌደሪ ሳህለወርቅ ዘውዴ ንፕሬዚደንት ኒጀር መሐመድ ባዝኦም ኣብ ክልል ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ብምድሃብ መብርህ ሂበን። እተን ፕሬዚደንት መብርህ ዝሃባሉ ምክንያት ኒጀር ተለዋጢት ኣባል ቤት ምክሪ ፀጥታ ውድብ ሕቡራት መንግስታት ምዃና ስዒቡ እዩ። እቲ ሃገርን ኣባል ቤት ምክሪ ፀጥታ ውድብ ሕቡራት መንግስታት ካብ ዝተወከላ 3 ሃገራት ኣፍሪካ ሓንቲ ኮይናላ። የብረ ኣባድ ተወሳኺ ኣለዎ። ኣፍሪካ ወኪለን ኣብ ውድብ ሕቡራት መንግስታት ባይቶ ፀጥታ ካብ ዘለዋ ተወከልቲ ሃገራት ኒጀር ሓንቲ እያ። ፕሬዚደንት ሳህለወርቅ ዘውደ ኒጀር ኒያሚ ምስ ፕሬዚደንት መሐመድ ባዝኦም ኣብ ዝነበረን ፃንሒት ኒጀር ከም ኣፍሪካዊት ሃገር እዋናዊ ኩነታት ኢትዮጵያ ብዝምልከት መብርሂ ሂበን። ዓብዪ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ካብ ድኽነትን ክንወፅእ ዝጀመርናዮ ፕሮጀክት እምበር ግብፅን ሱዳንን ከም ዝሓስቦ ኣይኮነን እውን ኢለን። ምስተን ፕሬዚደንት ዝተጓዓዙ ሚኒስተር ማይ መስኖን ኢነርጂን ዶክተር ኢንጂነር ስለሺ በቀለ እቲ ግድብ ብዝምልከት መብርሂ ሂቦም። ጉዳይ ደቡብ ኢትዮ ሱዳንን ኢትዮጵያ ብዘተን ምፍታሕ ዘለዋ ጽኑዕ ድሌትን ኢሉ እውን ኣብ ትግራይ ዘሎ እዋናዊ ኩነታትን ሻርቻይ ሃገራዊ መረፃን እውን መረዳእታ ካብ ዝተውሃበሎም ጉዳያት እዮም። ኒጀር ኣብ ቀረባ ሰላማዊ መረፃ ካብ ዝገበረ ሃገራት ኣፍሪካ ሓንቲ ምዃና ግል ዝገለጻ ፕሬዚደንት ሳህለወርቅ ዝገበረቶ ሰላማዊ ስግግር ስልጣን ንሃገራት ኣፍሪካ መርኣያ ምዃኑ እውን ኣልዒለን። ዶን ሰ ፓሌ ፕሬዚደንሲል ኦፕሬ ደ ሞን ፍሬር ለ ፕሬዚደንት መሐመድ ባዝኦም ኒጀር ዝተረኸብኩ ፕሬዚደንት መሐመድ ባዝኦማ ብመረፃ ብምዕዋቶም እንኳዕ ደስ በሎም ንምባል እዩ። ሰላማዊ ስግግር ስልጣን ምክያዱ ንሃገራት ኣፍሪካ ኣብነት ዝኾን እዩ። እዚ ኣጋጣሚ ብምጥቃም ምስቶም ፕሬዚዳንት ብዛዕባ ዓብዪ ግድብ ህዳሴ ምስ ሱዳን ዘለና ጉዳይ ዶብን ሻድሻይ ሃገራዊ መረፃ ብዝምልከት ዘቲና ኢና። ኒጀር ኣብ ውድብ ሕቡራት መንግስታት ባይቶ ፀጥታት ተለዋጢት ኣባል እያ። እቲ ግድብ ብዝምልከት ሱዳን ብሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣቢላ ብዙሓት መራሕቲ ሃገራት ኣፍሪካ እናዘራርበት ፀኒሓ እያ። ግብፂ እውን ብተመሳሳሊ ብሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣቢላ ዝተፈላለዩ መራሕቲ ሃገራት ኣፍሪካ ከም ዘዘራረበት ዝዝከር እዩ። ኣብ ልዕሊ ጉጅለታት ሕወሓትን ሸኔን ብባይቶ ወከልቲ ህዝቢ ዝተመሓላለፈ ውሳነ ትኽክለኛን ዝዘንግዕን ውሳነ እዩ ክብሉ ኣይተ ሙሉ ብርሃን ሃይለ ተዛሪቦም። እዞም ጉጅለታት ግብረ ራዕዲ ከብል ዝኽእል ተግባራት እናፈፀሙ ዝፀንሑ እዮምን ኢሎም ነበር ኣመራርሓ ግዜያዊ ምምሕዳር ክልል ትግራይን ሓላፊ ርክብ ህዝቢ ውድብ ቲዴፓን ኣይተ ሙሉ ብርሃን ሃይለ። እዚ ጉጅለ እዚ ኣሸባሪ ምባሉ ዘንግዕ እዩ ብናና ግምገማ ከም ፓርቲም ዝረአናዮ ብግለይ እውን ኣሸባሪ ኣሸባሪ ማለት እንታይ ማለት እዩ እንተልካ ሓደ ብሕገ መንግስቲ ዝግዛእ ሽፍታ እዩ። ስለዚ ቲ ፒኤልኤፍ ካብዚ ካብ ስልጣን ምስ ከደ ኣብኣሸባሪ ክፍርጅ ዝኽእሉ መዓት ነገራት ምፅብጻብ ይከኣል እዩ። እሱ ኮይኑ ግን ኣብ ህዝቢ ብዥታ ከይፍጠር ኣየና እዩ እቲ ኣሸባሪ ተባሂሉ ዝተፈረጀ ሓይሊ ኣየና እዩ ዝብል ግን ብግልፂ ብንፁር ክቕመጥ ክኽእል ኣለዎ። ምክንያቱ ከም ትቅድም ዝበልኩ ሕወሓትን ህዝቢ ትግራይን ተተሓዘ እዩ ተተሓዘ እዩ ክብል ከለኹ ሓደ እዩ ማለት ግን ኣይኮነን። ንኣብነት ዝነበረ ሓይሊ ስልጣን ንክናውሕ ኣብ ስልጣን ንክፀንሕ እታ ሕወሓት ትብል ሽም ህዝቢ ትግራይ ብዙሕ ዋጋ ከፍልላ እዩ። ብዙሕ ደቆ መሰዊኦም ላ እዮም። ብዙሕ ንብረቶም ሂወቶም ኩሉ መስዋዕት ገይሮም እዮም። ምንቲ ፍትሕን ዲሞክራሲኛታ ሕወሓት ትብል። ስለዚ እታ ሕወሓት ትብል እውን ካልኦት ድርጅታት ክኸስማ ከለዋ ኣይከስምን ብዝበለ
تحوات عشان مسات الطفيعة هزب تقرأي كاسك خمسة سلسلة زي خالي وهني عطوا هزب تقرأي حزب بتشوار باري بايزوي زي بحاب سلت عندنا غير حيلي مسي عصر شو عطعم تقال سنة من تفتح تسوق حوحاتي اللي كاخذنا صرو بسرو اختاي كوبا يكون زي بزي شيء مزيز نقل زنا ما فيها بوجني زبوجن زي سلسلة زي زبوجن زي قدمي الشباري تبعي الكقدم من فراج كاجن بزقبة مسيز مرد أخبرني رزق الناس قلنا لني مخنياتو بزح بيجي تعطى كيف الطور هذا هزبي كبيع أول سويلو تجراوي زخانة حوا حد زناور مو لشبار خيب له مخنياتو حوا حد كبيك أبي عيني تشبار زبحل بزرزر تزرقة صبوعيو استو تصاريح تزخون نيرو حجي بيجي تايم ثلاث رانيرو سلذي مستو تحيز جن هذا سويل كا أبل حوا حد زناور أول زك على زناور أكالو زغور له بزي طرطة السنة بته حمشي شدي شدك على سوء سبيتم حوا حد مخانة شباري نحرت ولا وانكا بيجي حد جن يخوني سلذي زي أبتزبي بدم بيخفلت أيان حيلي إتى الشبار توحيد زلو حدا تحقق من قصة حاسة حقق من قصة عيسو حقق وقت مرجع غيره حجر من فرس تنقص على صحيح خمس خوان صوت راح يكونن جونسايدون فصيمي زر فليات قيم أبسمين إزنا رتقعد فصيمي زحيل زي نور سلط عنو خبل حجر زت ترى مسنا برأي مستفعل اللي حيلت هاد مخوان يجيب يعني من فرس راحتهم بمسرح نصحات يحررني أو يجيب يحررني بتأ رأس حين نصحات يحررني ساوند قول شف شف زنا برأي بتشني زبها الحبيرهم كونهم زم نريهم زنورنا كانوا تزبطات يجيب يعزو زنور في البرل بوانا نتكمل حزنا رحيل إذا حيل إذا حيل زين حوحات تلك الخمس أيام خالق شم توهيبه نعم نت شني زبها شم توهيبه والله نزي حيل زيون زخان يوع على شم بمحب تمس زبط قراي تقارن تتحزن أجر زلوا عم فلاي ليش تيكي شجر قديم كوين عم فلاي صراحة تصريحكم كونه أنت زي كوين جن زي حيل زي جن الشبار يكون كأون لعلوم بحالس جبوي نديهم زنجي بمخانو دم ما مستوم قجلت أتركب زل وزخان عينة حيلي ركبوك قارت أن سلام إن مرجع أن هاجر نمسفان جامو كافن كم زل وتزاري بام زي حيل زيو بدم بيحس بتقرأ قدم كم زل كوا خردو أخن الله سلازي إذا حيل زيو نهزب تقرأي نجم مريم مسؤول مسؤات واقع فيلو قنطعت نجار زم صل نجار يلا عندك خال عدا يخفلوه السيل حجون يخفلوه إجلا سلازي حيل زيو الشبار توهيلو مستفرجة بفصم أبغون نتقطع كل يوم زي مالت كنت فيني إيش حيلي مالتي أنت حيتي جوجل إن نسن نروحون نسلت أنا قبل حجر كفرس نصحت زهر زقتل زنا وراء ذا ترى مس عد ذا ترى مس زنا وراء حيلي ما له شيء حيلي جي بدم بي ولا تلو أبز حيلي زقني حزب تقرأي نخيس اللي فتنك خلا الله زي أب تاريخ إثيوبيا ويك أب تاريخ تجارو صحفت صحفوا يوم نوصل حق إن تعيز بهن الحضاري ويوجه سلز بهال نوصل خالي سلزي ذا حيلي زيو حجون خشبر كمكري ونعم شبر صحتوني صراحة لي بتفعل لي ميديان دواسو وخمسين قبرنا قليل ولا صار كاسو ترجم زي ولا قريب سلذي أبزي ونزي خيس اللفت جراح سلذي بالصوت راح يكون عند فيرال منجسم تفصلت عن زل منجس حجون تم قدم زول قوم نجارات تجراوي سقع حجي حر أنا حر تجراوي حواحد قوني خلي شردي وحواحد قوني خونا بري خلي كابز حجي جزء يوم يرجن أنا حواحد يكون كنتيلو أي ملكة النصاي سلذي كيبياوي إذا حيل زيو خرج فوز غل بارت قينو بسلامة ومن قدي حق من قص بسفقر اللي من قدي تهزك على سنيرو منمش قرين ورا إذا زين عميس صغار حيلي الشباري نزبل كا حق من قص تحسي هاجر نايم فرس انقصك عشان غيري بتكبر نهاجر من كل خال وجي ويقوم تقدم زولكو سازي خازن له عليه الشباري سلازي لا أبغنو خسلا في أولن عرسو نسيلو كابزي خطبك خلا الله اتي وسانا اب مرغا ان مسفانن سلام اذا هاجر عبي جام كم زلو ون ابراهيم يم عبي تعملو حدا الشباري حيلجي الشباري بتكل مشباريو سلازي الشبار نحركوين ما نم حيله بطو خسلف يولن سلازي عرصو طبقيو سلازي مسور ركبت اللي هو خمس قدم بالزراط راح يكون حقور مجا خسر اللي الشباري وك حقور مجا خسر سلازي يغري يدو خسبسبي مالتي نتي حيلي نسوز حجز نورا مع إن يوم بماتريال يكون بتفعل لي نجرز حجز نورا حيلي يجي خصب سبي أنت غير قل مش الشباب رصد الله حق أور مجي خصب اللي سلزي وزي عبيي طعم الله ويف تاجر أبتقرأ يوم بتمها سالي سلزي إذا حيلي زيو ندحر بقطعو أردي نايو تهزمنا أنت ترديو نزح حيلي زيو تقافي سنة الله مالتي بعلم لخم بهجر بهجر لخم بخللهم سلزي عز حاشة وتيت كل وعي حيلي أجر إيتيب يعني من محياس تسرح سرحة تات وتسيتا ونزب برتات عن مخنم
أفاقو بأي بيت مخري وكلت هزبي أي تاقسج أفو تزاريبهم بتوم أفاقو بأي استمر حلوخة بيت مخري أبا كتما بشوفتو أبا زركب حيل أير إيتيوبيا عودة ساليتهم نتابت أبا ملس أمدي أبادي دمك افوگوای بای تو تو کل تزبی ایت تاگسچ افو حوصولی کامن برات کمیت کمیته تی بیت مغری زکات تلو خواب کتما بیشوفت زرکب حیل ایر فدرایی عودتا کیدم ات حیل ایر با حیل سب به تکنولوژین به مسیر تلمعاتن زمان آن مقبار استجمره مکسخس ات تکال بزعش برکی کلوت کم زخاله و نازازی ایر حیلی مجر جنرال یلما مرداسا گلیزم آن نیا به عملکات درجه سرایت نیت جنبال به من عملکات جنبال سرایت کمی کم زن نس به من تعین تامل خخت خیه نس به زبل عبیتی سرحتات يوم تسريحهم كالاي ابدل ونت زت كوري ناتنا سرح كل العير محلاوي نزيد ما بزحات هزوراتنا يمكاب مزقانن عديت كفصمن تاغيري سلهزاب زو قداي قليل زي بحر سرح مسرح تخيل نهاجرنا كل العير 24 ساعتنا نحلو نزيد ما هاجرنا منغستنا بزلوم عامي عبيتي سرحتات تسريحهم بحفش انت رب مسره لمعات نزع باي هاجر زمتن حيل العير نمهناص عبيتي سرحتي إن توكن يوم زركبو. تي أير حيلي بزغن عنفت قبل على هاجر نزفتن متقعتي نم كتاب زخلت أنكر مدلاو كم زركب مجر جنرال يلما مرداس عبيرم. إثيوبيا يمسلا ده يدك كم شيء مسلا شو هاجروتشم لما تفر. إثيوبيا زيد خمت زمسلهم هاجرات متقعتي نم فتسام لعلن تحت النابل ومخوان يردن أيو. بوغن منغستي نحونتن نزبو غوربتنان زلنا دليت صنع مخوان نمرأي تخرت هبنا نسرحنا نركب زي تتنخيرو زقصل يخون يخون نبر تعغستي متن سلازلو ايتيبيا نمدفار اتوقتي حزو ايلو نمفرح غنزب تقبلو ايتيبيا نمبتان زحسب عصر تقز دقيمو انت زحسبيو زحشز خون عيلا اير ايتيبيا كمزراخمو نزخون عينة فتنة مدقعتي دلواتينا أبي متعلّب إن نركب زسق نجرد ما يبلنا. نهاجر بوقع زغنا حيل أيار يهنس كم زلود معذاب ومزجل تصافو قبائي باي توكل تزبيعي تو تقص أشافو تتكلم محاش بستسرح سرح تتات زعشة وتسيد كم زجاب كيلو يلم. تبيع أيار حيل أمرار بتلك من نساساتن يكنا وناتجو. أمرار حيل أيار بزل على تبقسو عبيتي سرح توجينيو. أعمل مهناس شتو أغميتو تتكال زحشة نكخون ناي هاجرنا كل الأير نمكو زار بزخ البركي نغهنس استسر حلو من قد آزيو زد تبابعيو كابزي بتو سخدما اتي مسر تلمعات بمقرامن ما أخلاس سلطنا كان بحدش بزقبان موداب بوحد أعمل قنزبن اتسراوي تسرح وسرح آزيو زبرتاتعيو فلايد ماي توبيا زمناوز اسرارحان تكنولوجين كتونن بمقبار اتي حيلا اير بزحشة بركي كهنس مخالو زملاخت مخانو اي تتاقس اجعفو واسيغم قليس اميهم اتلا ايو ايركرافتو اتشزي تواقي جتو اتشاكين مولوك حيامتن اربعامتن ميكو يوتن اندقنا عدسو زي تفلاليا هيليكوبتراتن جتاتن وق نعيسرا اربع عامت تغميتن زنبرا كان بحدوش كحدسا بمقبار مالوالات زنبرا ناب ديجيتال بملوات ابي ربحا نخو على زتسرح سرح بدعمي زبرتات عيو ناي هاجر لالاونت حادنت زفتات زخون يكون حيلي نممكات زخيل حيلي اير متنخرنا ازيو اقداسيو ابي توكل تزبي زركبو قومت كوميتات استسرحو من محاشات زبرتات عمخانم دما حابي روميوم شاد شاي هاجراوي مرزان متعنقاف بحبوق توديبو منات انقساقصو زنبرو قجلتات كوي شرحي كامز فشلة قبر حيلي دحنا نتنسأت تنافليتم أبي وضع هجرات بزنبرو سنة تزنفنياتات أبلات دياسبورا داقا فات فاينانس حسابات اللوجستيكسن أبو وشتي عدي عمز انقونت انكال عالو الوقتو بمهاب نكفت امو بحبو نزتمدبو أكلات بموفار هوكاتن عقرقرن بمفتار شادشي هجراو مرت عن متعنقاف بحبو تودي ومنا تنقص أوس كامز نبرو قبر حيلي دحنا نتسأت تافليتم بس تقبرك تتلدما أودا دبقوم أمرار حاز زي حقاو أزوار زي تفل عليو ناوتتات زوور حاجز غنزب استقبر لو مرد أتاتات اتل أخز ملكات زي تفل عليو مرد أتاتات تودي بوم سو قمتي يساد كامزلو اتل مقلت حبيرم نتوم بحبو تودي بوم زنك أسا أسو زنبرو قجلتات مسو السنات أولاتن أمرار حامنغستن بوليتيكات ساتتان مشتراو ركب مفتار إلا ما استقبر قلف أمرار حافليوم بمقنطال هاقراو هوكات المفتار داخل شرحي بمحازي انك أسا أسو كامزنبرو فليتوم بزعبا أدي باسق عين ملل بزبل أبو وشتي عدن وطن بزركبو الكسبات زيتت عيشة أولاد با أبتا كتما نزركبو أتحابرتي حبو قجل استفل
ዝተፈላለዩ ልኡኽታት እንዳተዋህበ ከም ዝፀንሐ እቲ መግለፂ ኣብሪሆም ክሳብ 300 ዝኾኑ መናእሰይ ኣባላት ብምዳብ ትልሚ ብምሓዝ ምድላው ዓመፅ ይግበር ከም ዝነበረ እውን ገሊጹ ኣሎ። ህውከትን ዕግርግርን ብምፍጣር መበል ሻድሻይ ሃገራዊ መረፃ ብምትዕንቓፍ ብሓይሊ ናብ ስልጣን ንምድያም ብሕቡእ ዝንቀሳቐስ ሓይሊ ካብ መንጎ ዝመርሑ ዝነበሩ ብጉድለት ስነ ምግባር ካብ ሰራዊት ዝተሳነበተ 50 ሃለቃ ይሁኒ ጀንበሬ ሓደ ከም ዝኾነ እቲ መግለፂ ሓቢሩ። ኮማንደር ኣባል ሰራዊት ነበር ሙልጌታ ፅጌ ጥላሁን ዝተባሃለ ውልቀ ሰብን ምስ ሓለቓ 50 ይሁኒ ጀንበሬ ብሕቡእ ይንቀሳቐስ ከም ዝነበረ ተገሊጹ ኣሎ። እቶም ውልቀ ሰባት ብተደጋጋሚ ካብ ኣዲስ ኣበባ ናብ ክልል ኣምሓራ ዝተፈላለዩ ከባቢታት ብምንቅስቃስ መናእሰይን ትምልሙሉን ስልጠና እንትህቡን ፀኒሖም እዮም። ብተወሳኺ ኣብ ኣዲስ ኣበባን ካልኦት ከባቢታትን ብዕጥቂ ዝተደገፈ ዓመፅ ንምፍጣር ዝተዋለደ ህውከት ንምፍጣር ብሕቡእ እንዳተንቀሳቀሱ ነይሮም ኢሉ ኣብ ኣሜሪካ ምስ ዝነብር ፕሮፌሰር ኣበራ ምሽሻ ዝተባሃለ ግለሰብ ሕግን ስርዓትን ብዝጠሓሰ ብሕቡእ መገዲ 85 ገጽ ዘለዎ ዘይ ሕጋዊ ሓድሽ ረቂቅ ሕገ መንግስቲ ብምድላው 1,000 ኮፒ ተሓቲሙ ንክብተን ኣብ ምድላው እናሃለዉ ኢድ ብኢድ ከም ዝተተሓዙ እውን ኣፍሊጡ እዩ። ዶክተር ሙሉ ነጋ ሚኒስትር ዴኤታ ሳይንስን ላዕሎት ትካላት ትምህርትን ኮይኖም ተሓርዮም። ዶክተር ሙሉ ነጋ ግዜያዊ መመሓዳሪ ክልል ትግራይ ኮይኖም ዝፀንሑ እንትኾኑ ብናቶም ቦታ ዶክተር ኣብርሃም በላይ ግዜያዊ መመሓዳሪ ክልል ትግራይ ኮይኖም ምሻሞም ስዒቡ እዩ። ሚኒስትር ሳይንስን ላዕሎት ትካላት ትምህርትን ኮይኖም ብቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ክሽየሙ ክኢሎም ዘለዉ ናይ ክልቲኦም ሓለፍቲ ሽመት ካብ ሎም መዓልቲ 28 ማዝያ 2013 ዓ ም ጀሚሩ ተግባራዊ ከም ዝኸውን ካብ ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስትር ዝረኸብ ናይ ሓበሬታ ኣመላኺቱሎም። ግብፂ ብዲፕሎማሲ ክተዋዓውቶም ዘይከኣለት ኣብ ሩባ ኣባይ ዘለዋ ድሌታት ብኢደ ዙር ኣብ ኢትዮጵያ ህውከት ብምፍጣር ንክትዕውት ላዕልን ታሕትን ኣብ ምባል ትርከብ። ግብፂ ብውሽጢ ዝተዳኸመትን ብደገ ድማ ዓለም ዘግልላ ኢትዮጵያ ንክትፈጥር ቀንዲ ዋኒና ጌራ እናሰርሐት ከም ትርከብ እውን ተገሊጹ ኣሎ። ሰላም ሙልጌታ ንዘዋደዶ ፀብጻበ በሪህ ብርሃነ ከስዕቦ እዩ። ማዕኸናት ዜና ግብፂ ብግልፂ ብዛዕባ ወራር ወተሃደራዊ መጥቃዕትን ተመሳሰልቲ ትሕዝቶን ምስማዕ ዝተለመደ እናኾነ መፅእ ኣሎ። ግብፂ ብእተካይዶም ዲፕሎማስያዊ ወፍርታት ዘይተፈፀሙላ ኣብ ብሕታዊ ተረባሕነት ሩባ ኣባይ ዘለውዋ ዝተፈላለዩ ድሌታት ንምዕዋት ውሽጣዊ ሰላም ኢትዮጵያ ብምዝራግ ንክፍፀመላ ላዕሊ ታሕቲ እናበለት ትርከብ። ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ብሉምበርግ ኣብ ዘውፅኦ ፀብጻብ ግብፅን ሱዳንን ኣብ ልዕሊ ኢትዮጵያ መጥቃዕቲ ንምፍጻም ግንባር ከም ዝፈጠራ ብምግላጽ ቀንዲ ዕላምእን ድማ ዲፕሎማሲ እንዘይኮነስ ውሽጢ ዝተመቓቐለትን ብደገ ድማ ዓለም ዘግለላ ኢትዮጵያን ምፍጣር ምዃኑ የረድእ። ኣብ ዓለም ለኻውያን ኮነ ኣብ ዓበይቲ ማዕኸናት ዜና ግብፂ ምሁራት ግብፂ ዘስፍርዎም ጽሑፋት ኮኑ ዝህብዎም ትንታነታት ተመሳሳሊ ኣንፈት ዝሓዙ እዮም። ማ የተሓደስ ዓንሁ ሱዳን ልኣን ሁዋ ኒዛዕ ሕዱዲ ኒዛዕ ሕዱዲ የሕታጅ ኢላ ሰናዋት ጠዊላ ሊሓሊሂ انصدقت النوايا سودان زلعلتو قداي دوب آب حاد سير قزة زود دا ايكونن بانصارو ايتيوبيا كالاي مملاء ماي اتقدب نمكياد زترفا كل التور حد رحيو ازي كوينو مالت اتي قداي يغيلو مالتيو اتقدب زحزو ماي نعنا كم فنجيو دحريو نتقدب نوقع ايون تيلنا زكا ليكونن تالي سيتحول الاساد الى قنبلة مائية قبسي أوجد هاجر زفت أروز اللو قونستات بملاع عالن توسخت كسلت قونستات دماء نمفتارن إنا دخمت تركب قد مورحا بيلو على أحرام تباهيلو زفلت منقست هو معخن زينا قبسي أبزو بسوز أبساب سودان أبا بين شانقول التلعلو زل حتو قزقات دبوب سودان أبا غامبيلا سوماليا دماء بأغادين أبا كاربا خلع لأيم بموال كسالي حبو لأخت قبسي أنا تسيرويو بسوور كون بقلسي زكايد حقر مفرساي من قصاص قبسي كعقات زخيل زلو حاكتاتن معبالتاتن بقبو بمردان وشتاوي فللي بمزبابنيو
حجر دوبو كوريا أبل كلل تجري هدوس حاجز نزاد اليوم وجنات زوع الحاجز 400 دولار إن برنامج مجب عالم أبركيتام بمنكست دوبو كوريا أبل كلل تجري كل تفزوس حاجز نزاد اليوم وجنات زوع زي تلجس حاجز برنامج مجب عالم أبل كلل تجري هدوس مجبن تمتات أنا مجبن نزاد اليوم أستاتك لتنت بحدا 1,700,000 محجز الناجبر ونزلوا تعري توسخ حاجز كم زخون تحبير له برنامج مجب عالم دوبو كوريا أبركيتات وزل حاجز وانزح لون زبرتا تعنيو بمبال مسكان وقليت اللام أب كربا أوان أب آت أين كواب إين بستفت رجونت مخنيات أب العليه وسب النبرة نزبس حق وقرأتي أتي أمر رحب زقباك فتش كم زلوان برت إتاخت محتي تم زقبر زلو سب أو حجز دما أب تحط من نبابرو نزرك أبو زيكات تأمت خجبر على وقبلو وسيخهم حبي رميم نز أبز أب كوسن برهانو أبادي دمك أبو قرباوان أبو عطايين كبابيون بستفترة قوانت مخنيات تابل علي نبرت سبات بوزوح مقدات بتحيو كابزاتهم دماء بايت تسفايا كلين نبرت سبات حقودات حد انتخون بتو قوانت إنز حلفو 3 عامتات زتري والي على حد 1,000,000 قزيقمات نبرتهم ودي مويو كازي بيت يتقاط لبتني بشاري اللهم هلوم يتقاط لبتنو بالا نبرت أبز خبابي قزاو تستقاط لهم أنت راح يخون كون حد نوراي نبرتو تقاط إليو نحن حدنا دماء من قصتي كساب قزانا مليسنا نانتو متكالق غير حقز كبن نايقبا أنا تردي أي فلتن زرد أن حاو وي من قصتي خونا زمد انت حقي زمراقن اتزعانو نبرت مليسنا بمهنات أبزينا كنا برندلي أبات أيين كبابيون بستفترة قوانتي مغنيات أبتي كبابي بمعالتاو سرحنا بروم زمرحو زنبرو نبرتي اتو قوانت سعبو زمت رديت بفتحاو النت نخلو كباس أحاب مكبار قدلتات كام زر رأيو حبيروم رجات هاي مدال برقي بينواس راسوس مكينا ميوردو رديت إيمت سيو عسار سلستا مكينا نبرقلي مئتاون وزيرنا عينا بزوحات عبيتي أركتوت السودان سفر بجرباتان أوين سفرن بزحات أغمى دخمات اللو نعاتهم حاجز تزقبر لهم انتايز أقام اللو ما نماستواش حتنا بيمتا مرزيدهم ورقتر نوتو زستاو سنة حدا سبيل لن اترديت إيمتس نقر برقلي إيوز غييد أبزد كتما حدا زستاو سيبل لن تزلونا نيرو نحنا وين نهدم نيرنا عينا نحنا زبل لعينا ندل لنبر كينا تاين دلن مسمان نبأس يبلنان أمهران أورومون أي تسألون أمارا أورومو يالون يعني يكفافلون تنميلون أمهارا أورومون ناولو زسألونا أمهارا خونا أورومو تسأقم يبلون إتمرار حايو تسأقم زلو زفتحك وهاوي قبا أبات أيس تفترة قون تتعبو زقبار سبا وحاقز وخلوالا كان تزيغونا وتوس حاقز نزود اليوم سبات بقدام نت نكرخبو تم حدار كتما مسرع كم زركب ستحبر انتخون بفتحون نت نخلو نمبس احنا يمفلا يسرح يسرح مهلاو حلف بيت صحفات من محدار كنتيبا كتما تأيز خونو اي تسيو ما سفا حبيروم بقال مترا درو سراتي يوشالو بمعال تاو سرح زم حدا درو سبات ونلو اما نهاري السرحو عبيت درو ما سبات ونلو حمومات ونلو نزيوم بقدام نت اتردي اتنخبت صحلو مينا أم سرح نركب نزيوم كنهب قنا أسقام إيو اتخالي إيمتس إيو أبقى أسأل قنا أزي بزقباء كركب بمقبار اتخالي إيوون زحقا زولو من قد بتخورت أم سرحينا نركب نزد ما أتسقون بزقباء كفلة كخيلة لو نزمنات أبت كبابي تاني سوزنا برا ركب هزبي أمحارا نورومون زهو وخو سباتا بمقلات انت حتى تكونوا بمقبار زقبار تعري انتاي كم زمسل دماء اي تي في حتو أغريبيهم كأماراهم كأوروموهم شقري مفترون سو كوغن محرا خونا اورومو صقم زفت ارسف فلي بموصا كحتات زغبون كحتات كلتي ام كسرح يغبا ابزي مسانا صقم فطيرو نبلعلا اكل زخيدلو كابتي ام دما ابزي صقم فطيرو نا ولغا زخيدلو نزوم اكلات بمتحز نا بحق قربلو ازي دما اته حزبي يو كغبرو زغبا بتز تفطرو غنتل على 50,000 زيغاتات كمز تمزابلو نمفلات تخايليو منستير تعنا تمالي أبزوت أو مجلد أبز فيروس كورونا حامشتشحن شو عتمت 337 مرمرة لابراتوري كامز تجبر اللومن كابز أم شو عتمت 887 فيروس كورونا كامز ترخبو منافليتهم بخلق مدى شو عتمت 297 كابت فيروس كامز حاويو أبز أبام ملاقيتهم بس إنك فيروس كورونا 337 تمالي هي وتم سيئنو مالو بمراس عينت نممزقب زبقعو معقنتات
ኢትዮጵያዊ ዜጋ እንተኾይኑ ኣብ ዕለት ምዝገባ ዕድሚኡ 18 ዓመትን ልዕሊኡን እንተኾይኑ ኣብቲ መረፃ ክልል እንተወሓደ 6 ወርሒ እንተነይሩ ብመራፃይነት ክምዝገብ ይኽእል እዩ። ብመራፃይነት ንምምዝጋብ ዘየብቅዑ መዐቀነታት ብምኽንያት ሕማም ኣእምሮ ዓቕሚ ምውሳን ዘይብሉ ምዃኑ ስልጣን ብዘለዎ ኣካል ወይ ከዓ ብውቑዕ መረዳእታ ዝቐረበሉ መሰል ምምራፁ ብሕጊ ወይ ከዓ ብመሰረት ግቡእነት ዘለዎ ውሳነ ቤት ፍርዲ ዝተገደበ ሰብ ብመራፃይነት ኣይምዝገብን። ናብ ፍጻመታት ወፃዓድን ትንሰግር ኣብ ህንዲ ዝተወልዐ ሓድሽ ዓለት ቫይረስ ኮሮና ኣብ ኬንያ ኣብ 5 ሰባት ከም ዝተረኸበ ተሓቢሩ ሚኒስቴር ጥዕና ኬንያ ከም ዝገለጾ እቲ ቫይረስ ካብ ህዝቢ ብዝተወሰደ ጥማዕ ደም እዩ ተፈሊጡ ዘሎ። እቲ ምርመራ ናብ ህንዲ ዝግበር በረራ ቅድሚ ምእጋዱ ዝተገብረ ከም ዝኾነ እውን ኣፍሊጡ። እቲ ቫይረስ ዝተረኸቦም 5 ሰባት ኣብ ምዕራባዊ ክፋል እቲ ሃገር ኣብ ዝርከብ ፋብሪካ ድኹዒ እናሰርሑ ዝርከቡ ምዃኖም እውን ኣፍሊጡ። ብመሰረት እዚ ድማ ኬንያ ካብ ኡጋንዳ ቀፂላ ኣብ ህንዲ ዝተረኣየ ዓለት ቫይረስ ኮሮና ዝተረኸበላ ካልኢቲ ኣፍሪካዊት ሃገር ኮይና ኣላ። ህንዲ ኣጋጢምዋ ብዘሎ ዝርግሐ ካልኣይ ማዕበል ለበዳ ቫይረስ ኮሮና ኳታር እቲ ሃገር ኣብ ህወት ሓካማይ ውሳነ ክሕልፍ እናተገደዱ እዮም ተባሂሉ ኣሎ። ሃገረ ህንዲ ኣጋጢምዋ ብዘሎ ዝርግሐ ካልኣይ ማዕበል ለበዳ ቫይረስ ኮሮና ዶካትር እቲ ሃገር ኣብ ህወት ሓካማይ ውሳነ ክሕልፉ እናተገደዱ እዮም ተባሂሎም። ብተቓላዕቲ እቲ ቫይረስ እናመልአ ኣብ ዘለዋ ሆስፒታላት ህንዲ ዝሰርሑ ሓኸይም ብህወት ናይ ምፅናሕን ዘይምፅናሕን ሓካማይ ክውስኑ ዘገደደ ብካልኣይ ማዕበል ለበዳ ቫይረስ ኮሮና ሴክተር ጥዕና ፈታኒ ኮይኑሎ ተባሂሉሎም። ብሰንኪ ዝርግሐ እቲ ለበዳ ነዊሕ ሰዓታት ክሰርሑ እናተገደዱ ዝርከቡ ሓኸይም እቲ ሃገር ካብዚ ሓሊፉ ኣብቲ ሃገር ብዘጋጠመ ሕፅረት ኦክስጅን ምውሳን ህወት ምፅናሕን ዘይምፅናሕን ሕሙማት ኣብ ኢድ ሓኻይም ዝወደቐሉ ኩነታት ከም ዝተፈጠረ ተገሊጹ። በዚ መሰረት ስድራ ተሓከምቲ ምሕረትና ለመኒኦም ክብል ኣልጀዚራ ጸብጺ ይብሎም። ሜክሲኮ ብኣፍንጫ ኣቢሉ ዝውሰድ ክታበት ኮቪድ-19 ኣብ ምድላው ከም ትርከብ ኣፍሊጣ። እቲ ክታበት ቅድሚ ሕዚ ሕማም ሰዓል ንምክልኻል ብኣፍንጫ ብምንጻቅ ዝውሰድ ዓይነት መድሓኒት ብምዃኑ ቀንዲ መራብሒ ቫይረስ ኮሮና ኣብ ዝኾነ ስርዓት መሰፈሲ ውሽጢ ቀጥታ ብምእታው ነቲ ቫይረስ ብቕልጡፍ ንምቕታል ከም ዝሕግዝ እዩ እንዳተገለጸ ዘሎ። ዲ ደብሊው ከም ዝጸብጸቦ እቲ ክታበት ኣብዚ ሕዚ እዋን ገና ብብርኪ ቤተ ፈተነ ዘሎ ዋላ እውን እንተኾነ ከም መቆጻጸሪ ኣውሮፓውያን ኣብዘይ ተታሒዙ ዘሎ ዓመት መወዳእታ ኣብ ረብሓ ከም ዝውዕል መንግስቲ እቲ ሃገር ኣፍሊጡ ኣሎ። ብምኽንያት ኮቪድ-19 ዝሞቱ ቁፅሪ ሜክሲካውያን ዜጋታት ንዜጋታት ኣሜሪካን ብራዚልን ስዒቦም ኣብ ሳልሳይ ብርኪ ይርከቡ ከም ጸብጻብ ማዕኸን ዜና ጀርመን ዲ ደብሊው። ዜናታት ውሽጢ ዓድን ወፃእን ክትከታተሉ ጸኒሕኹም። ሕዚ ድማ ንጸብጻባት ስፖርት ፍጹም ካሳ ሓቢርኩም ክጸንሕ እዩ። ሰላም ከመይ ዝፀንሑ ኩራት ተመልከቲ ናብ ዜና ስፖርት ሰጊርና። ሎሚ ኣብ ሃዋሳ ኣብ ዝተጀመረ መበል 22 ሰሞን ቤት ኪንግ ፕሪምየር ሊግ ኢትዮጵያ ቅድሚ ቀትሪ ፀወተን ዘካየዳ ጋንታ